سی‌سالگی تأسیسیابی حزب خلق دموکراتی تاجیکستان را حزبیان ناحیه اسماعیل سومانی شهر دوشنبه با دایر کردن یک مسابقه ورزشی استقبال گرفتند. در همکاری با فدراسیون کاراته کیوکوشینکای تاجیکستان، کمیته اجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در ناحیه اسماعیل سومانی پایتخت مسابقه کشاد شهر دوشنبه را میان نورسان و جوانان راه اندازی نمودند که در برابر ورزشکاران شهر دوشنبه از ولایت ختلان و شهر ناحیه‌های تابع مرکز نیز کاراته‌چیان شرکت نمودند. چگونه که مسئولین میگویند هدف اصلی تنها سالمگردانی نسل نو است و جلب بیشتر آنها به ورزش میباشد. چگونه که امروز ما نشون میدیم که ورزش تاجیک در یک سطح بلند رشد کرده ایستاده است. از میان چنین جوانان باز هم کشف نمودن چهره های نو ورزشی و در عرصه بین المللی رقابت پذیر بودن آنها و معرفی نمودن تاجیکستان در عرصه بین المللی از جانب جوانان می باشد. البته ما تصمیم گرفته ایستادیم که در ادامه نیز چنین مسابقه‌های ورزشی را بیشتر نماییم، چون که یگانه عاملی که امروز میتواند جوانان ما را سالم و بردم نگه دارد این البته ورزش است و در روند امروزه یک عاملی که میتواند دولت و ملت ما را در عرصه بین المللی باز هم بیشتر و بهتر معرفی نماید. البته این جوانان پرچم برداران ملت هستند که ما شاهد آن گردیده ایستادیم که سالهای اخیر جوانان ما در رشته گوناگون ورزشی تاجیکستان را معرفی کرده ایستادند و ما امید داریم که از میان جوانانی که امروز در این چهاربینی اشتراک دارند در مسابقه‌های با نفوذ بین المللی شرکت ورزیده باز هم موقع و نفوذ تاجیکستان و پرچم عزیز تاجیکستان ما را باز هم پرافشان‌تر می‌گرداند. در مسابقه ورزشکاران از سن و سال 6-7 ساله تا 14-15 ساله میان همدیگر نیروسنجی نمودند. رقابت‌ها در دو گلیم صورت گرفته. برای در سطح خوب و شفاف گذراندن این مسابقه داوران سطح کسبی موظف شده بودند. خیلی خوب میدونیم که مسابقه های داخلی هدف اصلیش پیش از همه بلند برداشتن کسبیت ورزشکاران و مطابق ساختن آنها با مسابقه های بین المللی می باشد و هر نورسی که اینجا اشتراک میکرد و با مرحله های بعدی میرفت بیشتر تلاش میکرد تا مقام های افتخاری را صاحب شود. من برای مسابقه خیلی تیاری جدی دیده بودم و خیلی خرسندم که در وزن 40 کیلوگرم به فینال برآمدم. ما می‌دانیم که در فینال برآمد کردن خیلی دشوار است، اما من کوشش میکنم که سزای جای اول گردم. حاضرین ارجمند و جوانان و نورسان خوش اقبال وطن عزیزمان تاجیکستان، همه شما را به مناسبت 30 سالگرد تأسیس یابی حزب خلق دموکراتی تاجیکستان و روز جوانان تاجیکستان صمیمانه تبریک و مبارکباد می‌نمایم. در مراسم افتتاح چهاربینی گفته شد که طبق نقشه‌های راه‌اندازی نموده کمیته اجرایی حزب خلق دموکراتی تاجیکستان در ناحیه اسماعیل سومانی
пайваста мусобиқаҳои гуногуни варзишӣ гузаронида мешуд. акнун онҳо дар риштаи карате киёкушинкай низ баргузории чорабиниҳоро оғоз намуданд. албатта дастгирӣ ёфтани федератсияҳои варзишии мамлакат метавонад дар пешрафти намудҳои варзиш дар арсаи ҷаҳон мусоидати фаъол кунад. бубинед чӣ қадар кӯдакону наврасон дар ин мусобиқа ширкат доранду бо майли том қовозмӯӣ мекунанд. ва албатта дар сурати дуруст ба роҳ мондани нақшаҳои корӣ метавон аз миёни ин наврасон беҳтаринҳоро ба вуя расонид. дар маҷмӯъ чорабинии имрӯза оғози ҳамкорӣ миёни ҳизбиёни ноҳияи исмоили сомонӣ ва федератсияи карате киёкушинкаи тоҷикистон ба ҳисоб меравад, ки гуфта шуд мин баъд низ ҳамкориҳо идома меёбад. ورزش یک راهی است که اولا سلامتی انسان را خوب می‌دارد و روح فکر انسان را خوب نگهدار می‌شود. در آرامی فضای وطن ما تاجیکستان عزیز ما امکانیت ها داریم که چنین مسابقه ها برپا کنیم. ببینید که در تمام قلمرو تاجیکستان چنین تالارهای خوب، تالارهای ورزشی ساخته ایستادند. این خوب است که هم ورزش ما پیش میرود، هم جامعه سالم میشود. дар ҷараёни як намоиши варзишӣ баҳри меҳмонону иштирокдорон аз ҷониби варзишгарони ин ришта нишон дода шуд. баъд аз оне ки чунин мусобиқаҳо бештар гардиданд, рақобатпазирии миёни мураббиён низ зиёдтар шуд ва онҳо кӯшиш мекунанд ки беҳтаринҳоро омода созанд. шаҳром шералиев аз дастаи досаф мебошад, ки имрӯз хеле ҳунари воло нишон дода мақоми аввалро гирифт. مسابقه خیلی زور گذشت و من خرسندم که جای اول را گرفتم. مقصد اساسی من که از تاجیکستان بیرون در مسابقه اشتراک کردن است. من خیلی خرسندم که دادم در این مسابقه جای یکم گرفته است. منم در این مسابقه جای یکم گرفتم. من سه مراتب بیرون از تاجیکستان بودم، مدال طلا گرفتم و من میخوام که دادم با مثل من و دیگر دولت‌ها دارد سواری جای اول گردد. من میخوام که پرچمبردار جمهوری تاجیکستان شم بود داده کنم.
азбаски мо дар ин мусобиқа тайёриҳои ҷиддӣ дидем. Барои ҳамин дар ин мусобиқа ҳар се рақибони худамро ман дар дақиқаи аввал бо тариқи юпон шикаст додам. Ман мехоҳам ки дар мусобиқаҳои берун аз Тоҷикистон ҳамин хел натиҷаи хуб нишон диҳам. дар миёни калонсолон рақобатҳо хеле ҷолибу диданӣ ва тезутун сурат гирифтанд, чунки онҳо аз равишу усулҳои ин ришта бештар огоҳ ҳастанд ва албатта ки рақобат диданӣ сурат мегирад. имрӯз ман аз дастаи шаҳри Ишор бар мусобиқаи карате киёкушинка иштирок карда ва сазовои ҷои якум гаштам. Дар ин мусобиқа хело рақибони пурсахт доштем, лекин мо тайёрии сахт дидем ва ҳамин сабаб сазовои ҷои якум гаштем. Акнун ман дар оянда тамринҳои хуб дида мусобиқаҳои ҷаҳонӣ рафта ва парчами ҷумҳурии Тоҷикистонро баланд бардошта мехоҳем ки ба натиҷаҳои хуб баргардем. имрӯз ман дар ин мусобиқа хеле хуб баромад кардам, то финал омадам. рақиби финалии ман мо дар як толор машқ мекунем ва мо аз таҷрибаи якдигар бохабар ҳастем ва ӯ тавонист ки маро шикаст диҳад, вале ман роҳ афтода нестам. дар оянда кӯшиш мекунем ки ҷои аввалро ишғол намоем. имрӯз мусобиқа хеле хуб буд, олӣ буд. ҳамаи варзишгаро талош карданд, кӯшиш карданд ва мехоҳем ки ин хел мусобиқаҳо бисёртар шаванд. барои аксар наврасон мусобиқаи имрӯза бобарор буд, аммо баъзеи дигар бошад натавонистанд ки натиҷаи мехостаашонро ба даст биёранд. من امروز میخواستم که با جای اول شوم، اما شکست خوردم. من جای سوم گرفتم و میخواهم که باز حرکت کرده و دیگر مسابقه اشتراک کنم و جای یکم اشغال نمایم. من با عبدالله ابوبکر در یک تالار مشق ورزی میکنیم و امروز من در سن 10-11 ساله در وزن 40 کیلوگرم اشتراک کردم و سزاوار جای اول گشتم. عبدالله ابوبکر باشد سزاوار جای دوم گشت. در هر یک مسابقه ما میتوانیم غلبه کنیم و در دیگرش میتوانیم شکست خوریم و من میخواهم که باز هم کوشش کنم برای آن که من میخواهم که در دیگر دولت ها رفته نام وطنمان را بلند بردارم. مسابقه امروزه من خوب گذشته. من در این مسابقه جای دوم را سزاوار گشتم. این چیز مرا دلشکسته نمیکند و من گفتنی هم که رفته در تالار خودمان مشق‌های زور کرده باز در دیگر دولت ها و در دیگر مسابقه های آینده جای اول را سزاوار شوم. дар маҷмӯъ имрӯз нафарони арзанда барои касби зинаҳои ифтихорӣ талош намуданд.
که اکثریت آنها به نتیجه های دلخواه خود رسیدند. به نفران غالب مدال افتخارنامه و جام مسابقه سپرده شد. چون اطلاع گرفتیم برای اکثر اشتراکچیان مسابقه امروزه قدم اول بوده. آنها تلاش‌هایشان را بهر رسیدن به نشاندادهای بلندتر روانه می‌سازند. البته چگونه که بالاتر اشاره کردیم از برگزاری چنین مسابقه‌های داخلی امکان خوبی پیدا کردن چهره‌های نو به میان می‌آید. فدراسیای کاراته کیوکوشینکای جمهوری تاجیکستان نیز با همین مقصد مسابقه‌ها را در داخل مملکت بیشتر می‌کند. این بود پایان برنامه اینیکاست.